Salam alaikum. Dans cette vidéo, on va voir l'équilibre de Stackelberg. On va un petit rappel du cours ou on va un exercice corrigé. Toujours dans le cadre de l'oligopole, il y a un duopole qui s'appelle le modèle de Stackelberg. Dans le modèle de Cournot, on a les deux firmes, donc deux شركات, ils produisent simultanément. بجوجهم كيصايبوا في نفس الوقت ديك لا كونتيتي. في الموديل دو ستاكلبرغ لا. في الموديل دو ستاكلبرغ كاين عندنا اون انتربريز ليدر اللي شاده السوق اللي حاكمه السوق وعندنا اون انتربريز سويفر او فالوور اللي كتبع لونتربريز ليدر. دونك عندنا ليدر وسويفر. ليدر فاش في الكونتيتي يعني هو اللي كيفيكسي كونتيتي en premier lieu هو اللي كيفيكسي لا كونتيتي ديالو. عاد هذاك السويفر كيشوف شنو دار داك الليدر كيدير اون رياكسيون. دونك رجع في الموديل دو ستاكلبرغ عندنا un leader un suiveur. Le suiveur répond au choix de la quantité du leader. Donc عندنا un leadership de quantité. C'est bon. نديرو un exercice باش نفهمو اكثر هذا الموديل دو ستاكلبرغ اللي بوتيت راه باينه. عندك entreprise leader هي اللي كتنتج في الاول واحد لا كونتيتي. داك السويفر كيشوف شنو دارت وكيدير اون رياكسيون ردة فعل. Les fonctions de réaction de deux firmes sont les suivantes. Dans les fonctions de réaction, je vous les vidéos précédentes, je vous كيفاش كنصايبوها. Donc on a deux fonctions de réaction. Q1 de la firme 1, 25 moins 1 sur 4 Q2. De la firme 2, on a Q2 est égal 100 sur 3 moins 1 sur 3 Q1. Fonction de réaction qui m'a dit dans la vidéo précédente. Je vous كيفاش تصمميهم. Attendez. La fonction de demande inverse, mais une fonction de demande inverse, elle est prise en fonction de quantité. Ok? Mais c'est la quantité en fonction de prix. Si la firme 1 et le leader donnaient les quantités produites par les deux entreprises. D'abord, nous avons un scénario comme quoi la première firme est le leader, il est chef d'assaut. Ou on a l'équilibre des deux entreprises, sachant, on a une manouma. Le coût total de l'entreprise 1 en firme 1 هو 100 moins Q1 au carré. Le coût total الأولاني هو 100 ناقص Q1 au carré. Le coût total الثاني ديال firme 2 هو 400 moins 1 sur 2 Q2 au carré. C'est bon. نشوفوا دابا fonction de l'équilibre ديال les deux firmes sachant que le firme 1 هو الليدر. بما أن الفيرم 1 هو الليدر l'objectif ديالها هو de maximiser le profit. chaque entreprise هدف ديالو تكبر الربح. شنو قلنا على البروفي هو الغوسيت توتال موا الكو توتال. ديك المداخيل ناقص المصاريف ديالها. الغوسيت توتال هي البري فوا كونتيتي. نعاودها بور لا انيام فوا. انا شركه كنبيع سي با دي بوتاي عندها 4 بوتاي كل وحده كنبيعها ب 10 دراهم. الا قلت لكم عطوني المداخيل غتقول لي 4 فوا 10 بري فوا كونتيتي. باغي بالنسبه للفيرم 1 الا بغينا نعرفوا الغوسيت توتال ديالها هي البري fois Q1, la quantité d'elle, moins le coût total de la firme, c'est 100 moins Q1 au carré. C'est bon? Le prix a des fonctions d'elle. Le prix il y a 100 moins Q. Mais attention, il y a des grands Q d'elle. Il y a des Q d'elle qui fait Q1 plus Q2. Donc il y a 100 moins Q, il y a le prix d'elle fois Q1. Dans la parenthèse, fois Q1. Moins le coût total d'elle, 100 moins Q1 au carré. واخا هاد Q هادي غنقسمها باسكو هادي Q كما قلت لكم راه فيها Q1 la quantité produite par l'entreprise 1 ou Q2 la quantité produite par l'entreprise 2. Donc il y a Q1 plus Q2 le tout نضرب في Q1 moins 100 Q1 au carré. سمعوني مزيان دابا شنو غندير. كاين واحد ليبوتيز اخر في الموديل دو ستاكلبرغ. L'information est parfaite. بحال شغل CPP. Donc puisque l'information est parfaite, le leader connaît déjà la réaction ou la quantité produite par le suiveur. Adna information parfaite, le leader connaît déjà la fonction de réaction de firme 2. يعني شنو غادي ندير؟ سمعوني مزيان. غتولي عندي 100 moins Q1 ولكن دابا Q2 انا ليدر في السوق عارف شنو غتنتج الفيرم 2. دونك هو Q2 غنعوضها بالفونكسيون دو رياكسيون ديالها. هذا هو الفرق بينه وبين الموديل دو كورنو. Modèle de Cournot qui produit simultanément, on n'avait aucune idée par rapport le suiveur ou là, mais quand on a un suiveur là, quand production simultanée, mais dans le modèle de Stackelberg,
عندنا ليدر عارف شنو كيدير سويفر عارف لا فونكسيون دو رياكسيون ديالو متفقين دونك عاودتها فونكسيون دو رياكسيون اللي هي 100 sur 3 moins 1 sur 3 Q1 ما تنساوش البارونتيز نضرب كل شي في Q1 moins لو كو توتال ديالو شنو عندي دابا غادي نشر هادشي اللي عندي تولي عندي هنا 100 fois Q1 تولي عندي moins 100 هنايا sur 3 moins Q1 ديالنا moins 1 sur 3 Q1 fois Q1 moins le coût total ديالنا راك نشرو صافي يعني غير دي كالكول pour faire simple في الاخر غيخرج لنا لو بروفي 200 sur 3 Q1 moins 5 sur 3 Q1 au carré moins 100 مازال يمكن لينا نخدموا عليها. Cette vidéo est sponsorisée par Rabat Business School de l'Université internationale de Rabat. L'UR est la première université à délivrer des diplômes reconnus équivalents aux diplômes étatiques. Rabat Business School offre 3 bachelors, un programme grande école et 5 masters spécialisés, à savoir finance et économie appliquée, international business, supply chain management, strategic marketing and digital, human resource management. L'UR s'étale sur un campus de 30 hectares contenant plusieurs bâtiments de formation, de sites universitaires, d'infrastructures sportives et de restauration. Le transport est dédié aux étudiants. Enfin, 25% des étudiants de l'Université internationale de Rabat bénéficient de bourses d'études. Pour plus d'informations, veuillez contacter le numéro suivant ou bien visiter le site web de l'UR. نكملوا الفيديو ديالنا وصلنا عند الفونكسيون دو بروفي دو لا فيرم 1 قلنا ان البروفي 1 ابري كالكول ملي غديروا لي كالكول ديالكم غتلقاو هو 200 sur 3 Q1 moins 5 sur 3 Q1 au carré moins 100 هادشي غير دي كالكول نشرو ديك العمليه ديالكم دونك قلنا لوبجيكتيف حنا بما ان لا فيرم 1 هي الليدر كان الهدف هو تماكسيميزي البروفي جو في لو ريبيتي انكور اون فوا باش ماكسيميزي البروفي خاصنا نديريفيو الفونكسيون دو بروفي ديالها بارابور الكونتيتي اللي كتنتج يعني بارابور Q1 نديرو الشقاق ديال Q1 ونديرو كيساوي زيرو اجي نديرو الشقاق ديال هاد العمليه هادي ونديرو كتساوي زيرو يلا نبداو الشقاق اعتبروا بحال اكس يعني مابقاوش نعاودوها شاك فوا دونك ماشي مشكل نقولوا غابيل عليها الديريفي ديال اكس 2 اكس راه هي جوج ما هادشي راه ساهل جدا نقلبو غير على الشقاق يلا نديرو الشقاق ديال Q1 غتولي عندي 200 sur 3 مشات Q1 سي بون بقات عندي هنا moins 5 sur 3 Q1 au carré الديريفي ديال اكس au carré كنهبطو لا بويسونس هي 2 اكس اوكي دونك ندير هنا الشقاق دلالة Q1 تولي عندي نهبط لا بويسونس تولي عندك 2 فوا 5 يعني 10 على 3 Q1 حيدنا لا بويسونس فوق 2 موان واخا بقات عندي هنا موان 100 عارفين اي رقم كونستون الديريفي ديالو راه هو 0 دونك الديريفي ديال لا كونستونت راه هي 0 يلا بقى عندي هنا 200 sur 3 موان 10 على 3 Q1 كتساوي 0 نجيب Q1 جهه اخرى تولي عندي 10 sur 3 Q1 كتساوي 200 sur 3 إلا بغيت Q1 راه هي 200 sur 3 sur 10 على 3 راه هي إلا بسطو راه هي 20 بقى عندكم 200 sur 10 راه هي 20 سي بون هادشي غير الشقاق خصكم تخدموا عليه الناس اللي عندهم دي ديفيكولتي في الشقاق وصلنا Q1 كتساوي 20 يعني وصلنا لا كونتيتي برودويت بار لا فيرم 1 ليدر اللي بغات توصل الطوب ديال الارباح ديالها Q1 كتساوي 20 واخا شنو غيدير دابا لونتربريز تاني شنو غادي دير ديك لونتربريز تاني لا فيرم 2 كيس كيل فا فير بما انها دابا عرفات لا كونتيتي برودويت بار ليدر سور سو مارشي دونك لو سويفور شنو غيدير غنمشيو للفونكسيون دو رياكسيون ديالو عقلتو لا لا فونكسيون دو رياكسيون ديالو كانت هي Q2 كتساوي 100 sur 3 moins 1 sur 3 Q1 بما انني عارف دابا انا كسويفور شنو غيدير الليدر غنعوض لا كونتيتي برودويت Q1 ديال الليدر في الفونكسيون دو رياكسيون ديالي غتولي عندي 100 sur 3 moins 1 sur 3 Q1 عارفينها ديجا هي 20 يعني فوا 20
Après calcul, je vais combien 80 sur 3, 26,67. C'est bon. Donc, on a la quantité produite par l'entreprise Tania ou le suiveur sur ce marché. Il a pris le prix d'abord pratiqué sur le marché. On a le prix qui s'aoui 100 moins Q. ولكن هذه راه Q كبيرة. معايا غنعوضها نقسم على Q1 Q2 تولي عندي هنايا Q1 هي 20 plus Q2 هي 26,67. Donc P هي 53,33. C'est bon? Clair? Donc في الموديل ديال ستاكلبرغ qu'est-ce que vous devez retenir؟ كاين ليدر هو اللي كيفيكسي الكونتيتي الاولانيه موراه كيجي سويفر كيعوضها في لا فونكسيون دو رياكسيون ديالو ليدر باش نلقاو كونتيتي كي ماكسيميز لو بروفي ديالو قلنا كنديريفيو بارابور ا كيو 1 ديالو في الاخر كتلقى لا كونتيتي ديالو كتعوضها في الموديل ديال سويفر بور تروفي لا كونتيتي ديال سويفر واخا الا سولكم دابا على البروفي سهله جدا نرجع للفونكسيون دو بروفي وغتعوض فيها كيو 1 بالنسبه للفيرم 1 وكي 2 بالنسبه للفيرم 2. كاين واحد كيسيون كتكون مره في لي زيكزامان كيسولكم على سيتوياسيون دو ديزيكيليبر. امتى غيكون ديزيكيليبر؟ سمعوني مزيان. نفس الخدمه اللي درنا دابا غدير لا فيرم 2 بانها الليدر غيولي عندك فيرم 1 ليدر بالكالكول ديجا ديال الكونتيتي ديالها تخليها لا كونتيتي هادي وفيرم 2 ديرها هي ليدر نفس اللوجيك غتلقى لا كونتيتي ديالها. هذيك هي سيتوياسيون دو ديزيكيليبر يعني لو فيت ان كل واحد فيهم كيبغي يدير فيها ليدر سور سو مارشي. في هذا الفيديو درنا واحد رابيل دو كور درنا اكزرسيس. J'espère que vous avez aimé la vidéo. On va voir Inch'Allah d'autres vidéos dans lesquelles on va discuter d'autres chapitres Inch'Allah ou d'autres modules. D'ici là je vous dis salam alaikum.